كوري تأخا خوينخا تخويني وعندي سركو نزل بخايل لخان تبين ندو تأخيني لك ما نقرن دو مش بحد لنا مش سلام لنا تخوين غدا نمن تياك تيقني ندي هون قيس كنقرني اسك زمان إجازو لخان بعلي من دا جزلي سلام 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 ناي channel يتخطاتل تامينا أخوم دحنا دخم أنا سلام أملاخ مسكن ببدنا أخوم وسلامكم بزحت رفيا للي كم يوعلكم كم يمشكم أنا سلام بدقامي أملاخي مسكن ببدنا أخوم وخورنا عتعلم سلامكم بزحت رفيا لناولكم مبارخة channel حدث ترهونكم لايك سبسكرايب بمقار بيتساي يخمو مالتي كوراتي بقنعنا بيتسر ما لايكن أنا زريتهم أو كومنت بما مبرتعكم أي فليني كوراتي سلا تقول اللي مبرتع عني اللي زيري كور اللي نالكو لوم ما أنت ما دا ليكس حزنا مثلا هنا مالتي وعن ليكسنا اللي اليوم هم بلمود مدواتنا مالتي بيتسمنا هي والليكس كلاتنا بنفلتو كم نحمومو تمالتت بيتي ناليكس دكتور حزات لونا وقزا خم الخدات دكتور مرمرو دما يولو خانة چكرنا كامو نعنا كلينكنا كم دولو نفلت خوينو انقدي يو كمتس يولو خم دسردو انها للون حزيو كمتس يولا خم دترفتو كلاتنا نفلتو يو مالتي بيتسا انقدم لو ما عندي ما يو ليلي بحدش فيديو عمل ساعتنا مالتي وبحدش نقر تأيو تتبهالي قرمكم بيتسا እና ሓደ ጊዜ ያው ምስ ባህልና ትረሓዝ ሕማቅ ትኽፋት ነገራት ነውና ሎማ አንተ ሊሊ እሱታት ተውጋተላ ሳነ ከመይ ከም ፈራሕኩ ማለት እዩ ምስትለሪዮሎ حركات ሱ ምስትል ሆነሉ ነገራት ወንሲ ከመትመት ይለካ ይፍርሐካ ዝነገር ማለት እዩ ቤተሰብ ብቻ ግን ያው ተውስኻዱ ለሎ ብሩን እሱ ከም ደገዘኦ እሳ ከም ልገዘእትሉ ሰዓት ውን ከም ልገዘእትሉ ሰዓት ወረዲ ንፈልጠይና ሰዓት ሱፍ ምናምን ከም ልገዘእትሉ ኩላትና ንፈልጠይና ቤተሰብና ተውስኻዱ ለሎ ድማ እሱ ባዕለየ ገዚእ እዩ 5000 ቅርሺ ባዕለየ ገዚእ እዩ ይብል ማለትና እሳ ድማ መስቀል ንክተኣስር ኳሲ أنا مجيرة الساعة مجير خاخزي بر جزء خاسي بر سخار خاتأثر ليكون نجاري أولادهم على تيلي لنا السرمانو الزنوتي بعلي جزئيو مانم جزء بعليك حل فريو بعلي جزئيو لازم 15 قرش مسؤول مالتيو أنا أمنا كانينا أو صوتوا مالتينا سلما كوصف قاعدين يخوني نمن تاي خوصو دس لنسل الجزا خو أنا أيو صني يلوا مالتي بيتسرنا أو صو أنا دس ندحلي لأنه صو بقى دس يلني أو صو يخاكس خرا فتحو كي بتخصي فتحو طولو مالتينا نمن تاي تبتخيو أنا لك بتخكوز أيدي لي كنات دس لنسل الجزا خو يلا مالتينا بين خدخا جزء خيو حق نقرن دلما بين يجزء يولا كودما دحر كندي من زنات نو مس بيت خير جزء يولا مالتنا ساري جزات الغا ساري مرزات الغان زرت نو نسا صرغا شجريا دولا تعرفا انا اي كيده بيني لجزء خوي يول مالتي بيتسبنا ብቻ ብዙሕ ቃላት ይናገር ነውና لتخم لترطرت تدخل لما بقى أليكس لهون نجر خم الحلفوت كلينيا سو خم لهون بلبو بأمره كم ليل يا توقع لالي اللي مالتي بيتسنى ونت أنا ندي يا وكلاتنا لا نفلتين أليكس خم زعين السو خم لينا ورا مالتي تي الجورو اللي نجرات أنا بونت بيتسن بقى أنا جاجراديو منامنو أرى جلسي بطعم اللي يفلت أو سوين مالتنا بحد جزء تغير بيت إنه تغير له دمسة تغير كتر جورو مالتي بيت سرنا أورد اللي يترتر أي فطرين ديور قديت هاد ترتر دك ساعات قالوا خنا درس
ምጥርጣር ግዴታ ቤተሰብና እና መጨረሻ ላይ ኣውይዋ ብክን ለምና ምሳበያ ባዕላይ ኣቤት ከቶ ማለት ቤተሰብና ንምንታይ ቤት ክዮ ንምንታይ ከም ህፃን ትሬኒ ንምንታይ ደማ ኣነ ልፈተኽዎ ነገር ንምንታይ ተትኽለይ ማለት እሱ ይባሳጮ ማለት ኢና እሳ ደማ ደስ ለለካ ከዚ ከይድካ ትገዚእኻ ተስቢ ብሪ ተስቢ ወርቂ ገዛልካ እትብሎ ማለት እና እሱ ደማ አይደሊ ይብላ ማለት እዩ አይደሊ ኣነ አይደሊ ባዕላይ ገዘላ ተኽለይ ሳመገር ኸኺ ንምንታይ ልቀደመላት ተኸሲ ንምንታይ የለለ ቅርሽ ለባኸን ይብላ ማለትና ባዕላይ ገዛልካ ደስ ለለካ ነገር ባዕላይ ገዛልካ እትብሎ ማለት ቤተሰብና እሱ ቅር ይልዎ ብቻ ኮርዩ ነይሩ ቤተሰብ ማለት እዩ ምንታይ ተትኸለሊ ከርዩና ብቻ ግን ሳግን በቃ እሱ ምስተተኸ ሰላም ክኾኑ ይለብል ኣተሓሳስባ ያሕዛና ናብ ደገ እውን ከይወፅእ ትክልክሎ እንያ ነብራና ሎማ ኣንቲ እሱ ምስ ተኸትሉ ደማ ናብ ደገ ከይድ ትብሎ ማለት ና ተሓፀሞም ሳዕርግትኻ ሻሂ ቡና ኢልካ ንዓ ትብሎ ማለት እዩ ቤተሰብና ከመይ ገይርካ ኢልክኒ ምሸይት ወፅእ ትኸዲት ነርኺ ሎማ ኣንቲሲ ንምንታይ ከይድ ኢልክኒ ይብላ ማለት እዩ ቤተሰብና በቃ ከዚ ደሕና ስለልኾንካ ከይድ ትብሎ ማለት ከዚ ንከዚ ብከመይ ደሕና ምዃነ ይፈልጥ ይብላሞ ኣነ ይፈልጥ በቃ ደሕና ያኻሞ ከይድ ትብሎ ማለት እዩ ከይድ ሞ ኣነ ኣይቆፃፀረካን ኣነ ያኻይ ቁፅፅር የለን ግን ስለ ልሕመመካ ከይትወፅእ ልበልካ ካራም ክቆፃፀረካ ልሊ ወይ ግዴታ ገዛ ኮፍቱል ይኾን ያም ዓይነት ስራ ይኾን ወይ ግን ከዚ ስለ ልሐሸካ ደሕና ስለልኮንካ ከይድ ትብሎ ማለት እዩ ቤተሰብና ብከመይ የኻም ትለኽኒ በቃ ታይ ላዘዝክኒ ዲ ይብላ ማለት እና ነኖ ናዝዝኳ ከይኾነ ክዘካውን የደሊ ኣዘካውን ይፈልጢ ብቻ ግን ከይድ ዝናነይ ኣነ ምስ መሓዝትኻ ምስ ኣዕርግትኻ በቃ ምስ ማንም ናብ ማንም ከይትኸድ ሃምዚ ከይትገብር ለካ ይፈልጢ ግን ምስቲ ዝነበረ ኩነታት ምስቲ ሕሙካ ነበረ ግን ያው ንዑ ከይትኸድ ይብለካ ነበርኩና ሕዚ ግን በቃ ደሕና ስለልኾንካ ድሕንነትካ ስለዘረጋገፅኩ ከይድ ምስኦም ተጫውትካ ንዓ ትብሎ ማለት እዩ ቤተሰብ እና ቤተሰብ በነገራችን ላይ ድራማ ይትብሉ ግን ኣሌክስ ግን ትገጹ ኖርማል ነው ሁሉም ተሐስቡ ቤተሰብ ኖርማል ትገጹ ምናምን ሲ ኖርማል ይለለው እንደተሐስቡ አን ላይ ኖርማል አይሆን ይለለው ኖርማል አይሆን ይለለው ቤተሰብ ሐቀየ አንዛ አይነት አሌክስ በሐምዝ ስለላይ ፎልጤ አነ ማለት እዩ በቃ ለሆነ ግግም ብሎ በቃ ግግም ብሎ ኩለኩም ተለኹስ በቃ ድንዝዝ ልበለ በቃ ሐምዝ ብዙሕ ዓማውት الحمام በቃ ድንዝዝ ልበለ ሆም መስሉ ይረየን ላነ ማለትና በቃ ንሰውን ትጥርጥር ሲሐቃ ቤተሰብ ኦሬዲ ሐቃ እዚህ ነገር ትጥርጥር ኖርማሊ በቃ ለሆነ ነገር ገጥሞ ወይ በማለት ያ ካፈርሕት ለዓለ እውን ናደከከት ኸድና ምን ማላ አነ ወንት ቀብለየ ማለት ምክንያቱም ለሆነ ነገር ውሽጥ ከተሐሰው ነገር ተሊካ ግዴታ የከፍቲ ተሐሰው ነገር ትርሐውን ትጠራጠሩን ማለት እና ምሳኺና ያው ጸበልውን ወስዶም ወስድኺ ተትሕጽ የጽቡቅኝ ማለት ደስ ይለና ናው ኑርኩም ለስ ማለት ይላና ወትረፉኩም ሰሐኩም ነፉቅና ነው ማላውት ክትምለሱ በተስፋን ጽበይ ማለት ይሁነት ፍቅሮም በቃ ተሐላለይ ወና ረሐሊዮት በተለስሐው ነው ርስሐ ሞቃ ገዛውም ከመና ፈቀና ማለት ይጭቅጭቅ እና ቤተሰብ ናይ ለማንት ቪዲዮና እዚህ መስል ነው ማለት ይው በቀጻል ቪዲዮ እስካብነራኻ بزي كساناوتكم مالتي وبدقامي نزا channel حدش تكونكم سبسكرايب بمقار بيتسب كنو مالتي وقنانا لايك دما اي تحمقو مالتي لايك دعاية بتعمي سلطأمن مالتي هنا بدقامي بيتسب سسنايو سسبو لا تعمو مموشو لبلانا هنا والخو بزي كساناوتكم مالتي كوراتي باي باي